پچھا، پچھا، تری، تری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو اور اللہ پاک نے حفظ و امان چ ہوسو۔ اج نا ولاگ کرنے آں جی شروع۔ اب موسم نی گل کیتی جائے، ماشاءاللہ موسم جیڑا ہے نا آہستہ آہستہ چینج ہو گیا ہے، یعنی کہ کل نی جناب دھپ صحیح صبح نے ٹائم، پہلے ٹائم نکلنی ہے، تے دھپ وی اتنی تیز ہے تے گرمی محسوس ہونی ہے ہن آہستہ آہستہ۔ ظاہر ہے ہن آہستہ آہستہ جیڑا نا اگے موسم چینج ہوسی۔ باقی ہن چلنے آں جناب، لڑکے لگے نے مچھلیاں پکڑن، نالے تساں کی دسنے آں، نالے آپے شغل میلہ تکنے آں۔ تے کافی دناں بعد دھپ جے نکلی ہے، تے لڑکے جناب ہن روڑی مار رہے نے۔ روڑی کس طرح مار رہے نے، او وی چل کے تساں کی دساں گے۔ ہن جناب آ گیا، اے تکو لڑکے بڑے، حسن بھائی، قاسم بھائی تے سلطان۔ تے دوواں سائیڈ تے جال لگے، اس سائیڈ تے وی تے اس سائیڈ تے وی۔ تے درمیان جیڑی جگہ ہے نا، اس وچ اے جیڑا جال تساں کی نظر آ رہیا وچ، اے جناب او پارلی سائیڈ تو جناب انہاں پھیر کے لیاندا ہے۔ اے ہن آہستہ آہستہ جناب لیاون گے۔ تے ادھر ماما جلو اپر او چڑھے نے دسے نے۔ ماما جلو لاؤ نا ڈالی۔ ڈالی لاؤ، ڈالی۔ ہاں جی، ذیشان بھائی جال صاف کر رہے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہیلپر ٹھیک ہے جناب، ادھر عمر بھائی وی ہے نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او دانا شانا نظر آئے کونا؟ نہیں، نہیں، مچھی ہوسی، ہوسی یار۔ کوئی نہیں، ہن گرمی ہو گئی ہے۔ فار یو تے جائے گی نا، فار یو۔ سردی ہے۔ سردی ہے؟ ہیں؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ لبسن دانے، ذیشان بھائی۔ جی، جی۔ لبسن دانے۔ خالی تساں چلا کے کرنی سی تے چلا کے آننی سی، ہور تساں کیا کرنا سی اتھے؟ چلو پھر لگے جاں گے نا۔ ہن کتھے جانا ہے؟ ہن 5 سالاں بعد۔ سردی سی نا، ذیشان بھائی، سردی سی، ٹھنڈ سی، کیا؟ مچھی شچھی کھوالی یار، تانوں ٹکا بوٹی شوٹی کھوالی یار۔ اے ہن مچھی نکلے گی نا۔ بون لیس کھوالی یار۔ اے تکو نا عمر بھائی کنارے تے بہہ کے جناب مچھی کڈن گے۔ جال تکو نا، مچھی کڈنی ہے انہاں کول 10 کلو نی اج۔ انشاءاللہ جے میرے رب نوں منظور ہویا نا۔ ہاں ہاں۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ قاسم، پانی گرم ہے نا؟ کھیڈ مقدراں دی۔ بھائی، پانی تے گرم ہے، بس پانی بہت ڈونگا۔ بہت ڈونگا ہے، کافی ڈونگا ہے، کھوہ نے وچ بڑے بڑے۔ پتہ چلے کوئی۔ اے سارے مچھی نسانے پئے، ادھر آ، کنارے تے ہتھ نوں چکیے۔ جی، اوکے، اوکے، جی، اوکے، اوکے۔ تو چھال ماری، مچھی نظر آئی تو پکڑ لویں لالا۔ پانی چوکھا لالا، پانی بہت زیادہ ہے، مچھی رج ہے۔ حمزہ بھائی، مچھی رج ہے، پانی چوکھا ہے۔ اے قاسم، کی ہویا؟ اے تکو مڑا ڈبنا جانا پیا، اے ڈب گئے مڑا۔ شوق شوق ہی ہے شانو بھائی۔ شوق دا مل ہی کوئی۔ شوق نا مل ہی کوئی۔ اے مڑا تکو پورا ڈبے ہے، صرف سر باہر ہے۔ حمزہ بھائی، تساں کی نظر آئی ہے مچھی؟ ہاں۔ باقی ماشاءاللہ جی، لڑکے جال رار لائے روڑی مار کے۔ ہن تھوڑی ساری جگہ باقی رہ گئی ہے، اے جگہ جیڑی ہے، تے یعنی کہ پانی اتلا اتلا آ گیا ہن۔ تے اتھے جناب ہن مچھلی جیڑی ہے نظر آ جائے گی، کیونکہ پانی ہے تھوڑا اس جگہ تے، اس جگہ تے کافی ڈاپ سی، تے اے جگہ جیڑی ہے نا، اتھا پانی اتلا ہے، اتھوں انشاءاللہ مچھلی نظر آ جائے گی۔ تے چاچو جلو جناب اوپر چڑھ کے تک رہے، کوئی مچھلی کوئی نظر آ جائے۔ ڈرون کیمرہ اوپر لائے اساں۔ خیر، انشاءاللہ اللہ کرے انہاں کی کوئی شکار لب جائے، انہاں نی ہانڈ ضائع نہ ہوئے۔ رار آننا بڑا مشکل ہے، کیونکہ کئیاں جگہ پانی وی چوکھا ہونا ہے، کافی ڈونگھی نہر ہے، تے کئیاں جگہ اڑے بہت نے، یعنی لکڑاں شکڑاں جیڑیاں نا، جلے فلڈ آنے نا، اس ٹائم لکڑاں شکڑاں کافی زیادہ آنیاں، تے او جال جیڑا نا اڑ جانا ہے۔ تے بڑے احتیاط نال، بڑے آرام سکون نال جناب جال کی اے لیاونے پیدل ہی نہرے وچ۔ باقی ہوا وی چلنا شروع ہو گئی ہے۔ سردی ہوئے گی؟ ہیں؟ بڑی سردی ہے۔ سردی ہے، تک نہ پانی ہے، کس بڑے نہیں کون لگ رہی۔ قاسم ڈب گئی، او تک بندہ۔ ہاں، اے تکو جناب، جوان فل ڈبے آ پانیاں چ۔ فل۔ صرف سر کڈھے۔ لو جی، مچھلی چھال مار گئی ہے، اساں نا کیمرہ لیٹ کھلیا ذیشان بھائی۔ اسی گپاں چ لگ گئے آں تے باقی جناب ماشاءاللہ مچھلی نا دانا تگڑا سی، ڈائیو کر گیا۔ انشاءاللہ جانا کتھے، قابو کر لون گے جنے۔ پانی بہت ڈونگا ہے۔ تے ہن مچھی ہلجل ہوسی ہے۔ اگے نہیں جانا، اساں اتھے ہن کلوز ہو گیا جناب جال۔ انشاءاللہ مچھلیاں جناب ڈائیواں مارنیاں شروع ہو گئیاں۔ بابا جی نظام شروع ہو گیا تے اساں نے فون جیب وچ سی پیا تے گلفام مچھی کیسی 3-4 کلو نی تے ڈائیو کر گئی ہے۔ تے باقی تہانوں نا نال نال ہی شغل میلہ دسنے۔ او تائیں پتہ لگا نا، اک جاسی تے پتہ لگسی نا۔ اے جال دیو جی، جال دیو۔ آرام نال، آرام نال، آرام نال، آرام سکون نال۔ ہن جناب دوسرا جال جناب اوپن کر لیا نے، ہن دوسرا جال لان لگے نے پچھے جناب، کیونکہ مچھلی چھلانگ لا گئی ہے جی، اس جال تو ٹپ کے ادھر ہو گئی ہے۔ ہن پچھے جناب دوسرا جال لان گے۔ ہن جناب شغل سٹارٹ ہو لیا ذیشان بھائی۔ اجے ٹائم لگسی۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں لگسی۔ بس ہن تک نا، ہن شغل ہون لگا۔ آپشن نا، تے پھر ہی کوئی ہوسی نظام۔ انشاءاللہ تپا شپا لے گئے۔ لائک کرو، فالو کرو، کمنٹ کرو۔ نال ہی سبسکرائب کرو۔ گڈ ہو گیا۔ مچھی بھی فالو کرسی ہن۔ کرسی نا؟ کرسی۔ اگے کی فالو کیتا ہے نا؟ ہاں، اس فالو کیتا ہے نا؟ جتنے جال کلوز ہوسن، اتنا شکار ہوسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شغل ہوسی۔ ہو گئی ہے گیم؟ میں کہا گیم ہو گئی۔ جیڑا بڑے ہے نا جناب، پورے سٹائل نال۔ او پچھا، پچھا، تری، تری۔ اے او۔ پر فالو ہو گیا ویڈیو چ۔ نہ۔ ادھا کلو سی، او سی۔ آرام سکون نال جنے، آرام سکون نال۔ او تھلے راہ ہے۔ او منہ کڈی سی۔ ہے سامنے، او۔ پا، پا، تپا، تپا۔ آ گیا، آ گیا، ماشاءاللہ، ماشاءاللہ، گلفام۔ ماشاءاللہ، میں تاں نا وہی ہے جناب۔ اے نہیں۔ تروڑا دیں اوئے۔ ماشاءاللہ جی، اے دانا نکلیا ہے۔ ماشاءاللہ، اے دانا۔ اے کہ کھرپیٹے مارنا وے۔ ہے کلو ڈیڑھ نا۔ کیا نا ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، سوہنا دانا ہے۔ کھانے والا ہی ہوئی ہے۔ چیک کرو جی۔ الحمدللہ جی، اک دانا مچھلی نا لبھا نے، باقی جناب نکل گئے پچھے، پچھلیاں جالاں وچ۔ او انشاءاللہ کہہ رہے شام نو پکڑساں، کیونکہ پانی گندا ہو گیا، پانی صاف ہوسی تے پھر انشاءاللہ او مچھلی جناب کڈساں۔ زور لا، زور لا، چھک۔ آ گیا، آ گیا۔ لے آ اپر۔ لے آ، پورا زور، زورا والا جوان ہے۔ چھک لے۔ آ دس، می پکڑا۔ اے، چل ہن چھک۔ او چھکن گئی، چھکن گئی، چھکن گئی، چھکن گئی۔ تو بالن کٹھا کر لیا، چل۔ مچھی تے لبھی ہے نا کی۔ نال بالن کٹھا کر رہا۔